و برادران عزیز، مروچی اے شپ عید الاضحی شپ انت اور حدیث توکا حضور اکرم صلی اللہ علیہ وسلم اے شپ مزنیں فضیلت اور مزنیں برکت بیان فرمائینتگ انت۔ حضور فرمائنیتے کہ سالی توکا مسلمانانا دو عید اللہ طرفا چی نصیب بیتا اور اے دوئیں عیدانی شپ کہ استاں خیر و برکت شپاں۔ فرمائنی ہر مردمے کہ اے دوئیں شپانی توکا بیداری بکاں، عبادت بکاں اور اللہ گورا مغفرت دعا بلوٹی، تو اللہ تبارک و تعالی آئی دعایا بھی قبول کاں اور آئی را بے شمار ثواب نصیب کنتے۔ دوشی چونکہ ما حاضر نہ بیتگوں شمئے خدمتا اور فضائل حج سلسلہ چیزے گوشت نہ کو شمئے خدمتا، لہذا مروچیگیں شپا ہم مقدسیں اور مبارکیں شپے اے شپ، من شمئے خدمتا مروچی انشاءاللہ چیزے عرض کناں۔ امیدے کہ شما پورا توجہ گوما گوش دارتا۔ عزیز محترم، اے شپ اگر کسی درود پاکا را کثرت سر بوانی، اے شپ تہا آئیے بے انتہا اجر و ثواب۔ چونائی ہم ہر وقتا رسول عربی صلی اللہ علیہ وسلم طرفا سلام دیم دیگ، درود شریف وانگ مزنیں خیر و برکت باعث اور ثواب باعث۔ و پدا آئیے درجہ ہم سک باز انت۔ دنیا ءِ توکا ہما مردماں کہ درود ءِ گوما محبت بیتا، آیاں ایشی ءِ مزنیں برکات اور ثمرات خدایا آیانا نصیب کتگ انت۔ درود ءِ باز وانگ ءِ مقصد ایش انت کہ تئی دل ءِ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ابتدایا محبت پیدا بہ بی اور محبتا چہ رند بہ درجہ عشق برو برسی تئی محبت۔ تئی محبت بہ درجہ عشق برو برسی اور ہر وھدی عشق رسول ترا نصیب بیتیں، بس تو کامیاب بیتے۔ عزیز محترم، یک واقعہ من شمئے خدمت عرض کناں، یک عاشق رسولی صلی اللہ علیہ وسلم۔ آئی بغداد باشندہ ات، معمولی مردمے نہ اتا، بلکہ بغداد بادشاہ وزیر ات۔ آئی نام ات عبدالرحیم برعی رحمت اللہ تعالی علیہ۔ اے بندہ خدایا را گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما بے حد محبت است۔ اور اشیا اے معمول ات، اشیا وتی سرا اے حبر لازم کتگ ات کہ روزانہ بلا ناغا بغیر قضا کنگا ہر شپ بعد از نماز عشاء بنیت خالص 1100 مرتبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا اشیا درود پاک ونتگ۔ ہچ بر ہر ڈولیں کارے بہ بیتینتے، دست بند بہ بیتینتاں، لیکن اشیا درود وانگ وتی بند نہ کتا۔ 1100 درود ہر شپ بعد نماز عشاء اشیا ونتا۔ اشی تمنا چی ات؟ اشی خواہش چی ات؟ اشی عالمانی زبانا چی اشکتگ ات کہ ما ہر کسے کہ درود بہ کثرت بوانی، آئی را دیدار رسول نصیب بیتے صلی اللہ علیہ وسلم۔ ہمیں واب توکا دیدار مصطفی مشتاق ات کہ منی وانا درود آرا کہ تاکہ ما وتی محبوبیں رسول آرا بگنداں۔ ہمیشہ باوضو پاک و صافیں گدانی توکا آئی نماز نماز ءَ رند درود شریف ہنچو محبت ءِ گوما ونتا کہ آئی چمانی ارس ہم جاری بیتگ۔ اور ہمیشہ درود کہ ختم کتا گڑا دعائے چے لوٹتا؟ گوشی، پیشدار خدایا منا دیدار محمد۔ پیشدار خدایا منا دیدار محمد۔ بیمار محمد، منا بیمار محمد۔ آ یوسف خواہان فقط یکیں زلیخا۔ آ یوسف خواہان فقط یکیں زلیخا۔ انسان و ملک جن خریدار محمد۔ انسان و ملک جن خریدار محمد۔ شپ روچ وتی امت ءِ آ فکر ءِ تہائین۔ شپ روچ وتی امت ءِ آ فکر ءِ تہائین۔ اے چون کرم لطف و ایثار محمد۔ اے چون کرم لطف و ایثار محمد۔ ہست عاشق مولا بلے دوستدار نبی۔ ہست عاشق مولا بلے دوستدار نبی۔ ہست رب طلبگار، طلبگار محمد۔ اے عاجز ہست آرزو و قلب تمنا۔ پیشدار خدایا منا دیدار محمد۔ عزیز محترم، خدایا دعا قبول کو۔ یک شپے وپت واب توکا جمال مصطفی ءَ را گندی۔ مشرف بی از دیدار رسول عربی صلی اللہ علیہ وسلم۔ نی پیسرا و نہ دیستگتے، نی کہ دیستی نی گنوک۔ ہاں، نی صبر کجا چی بئے۔ شت بادشاہ را بغداد ءَ گوشی، اے تی دفتر، اے تی قلم، اے تی تمام کاروبار، منارا نی وزارت نہ لوٹی، منا یلا بدے۔ فقیرانہ لباس گورا کو، عاشقانہ لباس گورا کو، جذبہ شوق ءَ قافلہ گوما ہمراہ بی دیم پہ مدینہ منورہ۔ دیم پہ مدینہ منورہ کہ نی دانکہ روضہ پاک زیارت نہ کناں، منا تسکین نہ بی۔ عزیزان محترم، نی قافلہ گوما ہمراہیں۔ تمام دوست و احبابانا وتیگا گوشگئے کہ جلدی جلدی بریں، چو مبی کہ منی زندگانی روچ ہمیں راہا پورا بباں، من بمراں اور مدینہ ءَ مرساں۔ لہذا منارا جلدی وتی قافلہ ءَ، وتی قافلہ والیاں وتی گامانا تیز بکنے۔ نی روگئے، قافلہ ہمراہ ایں، بلے اشی حالت کہ استیں، مردم چارنتے، کدی گریت، کدی کندی، کدی تچی راہ تیز تیزا، کدی آہستہ آہستہ رو۔ غرض کہ اے یک عجیب کیفیتی توکیں، عجیب یک حالتی توکیں۔ پھر ان کا کرم لے کے چلا سوئے مدینہ، چلا سوئے مدینہ۔ پھر دیکھوں گا رحمت کدہ ہے کوئے مدینہ، کوئے مدینہ۔ اے باد صبا تیری عنایت کے میں قربان۔ گواش کہ مدینہ ءَ چہ کشان پیداگیں، اشی ءَ را بو لگی۔ اے باد صبا تیری عنایت کہ میں قربان، آنے لگی، آنے لگی خوشبوئے مدینہ، خوشبوئے مدینہ۔ اے رحمت کونین تیری شان کہ قربان، اے رحمت کونین تیری شان کہ قربان، استادہ دو عالم ہے سر کوہِ مدینہ، سر کوہِ مدینہ۔ بہزاد کا عالم ہی نرالا ہے جہاں سے، بہزاد کا مقصد ہے فقط کوہِ مدینہ، فقط کوہِ مدینہ۔ عزیزان محترم، گریوان عاشق صادق روگ ءَ انت۔ یک منزلے پشکپتہ مدینہ۔ اشی ءِ دل سینہ ءِ توکا ہنچو سٹگ ءَ انت کہ دگہ یک منزلے پشکپتہ، سفر خلاص انت اور تو شہر مدینہ انشاءاللہ داخل بے اور اولی نظر تئی سبز گنبد ءِ سرا واجہ گا کپی۔ عزیزان محترم، حاکم حرمین شریفین، حاکم مدینہ، شپا وقت واب گندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را۔ حضور فرمان کنتے، اے والی مدینہ، جی یا رسول اللہ، جلدی کن، جلدی پادا، جلدی برو۔ یک منزلے مدینہ ءِ ڈنا درا، یک منزلے سرا قافلے اوشتاتا، نشتا۔ اے شریف والی حجاز، برو اے قافلہ ءِ توکا عبدالرحیم نامی یک مردے استے۔ آ پیداک آئی ءَ را میل کہ مدینہ ءِ سرحد ءِ توکا داخل بہ بی، آئی ءَ واپس بکن۔ قافلہ اجازت بلے کئیت، ایشی ءَ واپس کن۔ چو واجہ چونیں نے گوشی تو چارے وت پجا کاری ءَ دے بہ زردیں چمانی ارس بند نہ باں۔ عاشقاں را شش نشان باشد پسر، رنگ زرد و آہ سرد و چشم تر۔ آ وت پداوریں منی محبوب۔ چم زرد، چم گویا کہ ارسا پراں، رنگ زردیں، آہ سردیں کشگ ءَ۔ غرض حاکم حجاز در کے ڈنا رو قافلہ ءَ گندی ہو کہ قافلہ وتی سفر ءِ تیاری کنگ ءَ مدینہ ءَ داخل بیگ ءِ واسطہ۔ اے کہ رسیتیں درو احتراماً پاد کایاں، ہر کا گوشی کہ والی حجاز شریف اتکا، خیریں ہچبر نہ اتکا۔ گوشی عبدالرحیم کئی نام ایں؟ اے بیچارہ کنزت کی واجہ منا۔ چاریتے اشی حالتا، اشی گریوگا، اشی فریادا، اشی رنگا، اشی سردیں ساہاں۔ مجبور ات، لیکن چی بکاں؟ گوشی کہ شمارا قافلہ مردم اجازت ایں، شما داخل مدینہ ببے، لیکن عبدالرحیم تو واپس برو۔ اشی کلیجہ ٹکر ٹکر بی۔ قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند، قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند، دو چار ہاتھ جب کہ لب بام رہ گیا۔ منی قسمت ءَ بچار کہ من کمند ءَ را جتگ ءَ سرکپگ ءِ واسطہ کمکے یک دو دست پشکپتگ ءَ کہ من سر بکپتین تو کہ منی کمند سست، منی ساگ سست ءُ من وتی منزل ءَ نہ رستوں۔ اے شریف، منی گناہ چی ایں، منی میار چی ایں؟ گوشی بس تو برو واپس۔ ترا اجازت نہیں، من ترا اجازت نہ دیاں، برو واپس۔ ہما قافلہ مردمان بزگ بی کہ ایشی بیچارگ میار گناہ چی۔ قافلہ روگ ءَ مدینہ ءَ، اے ہمدا خاک چست کن وتی سرا ریچیت۔ گوشی کیا لطف ہے ایسے جینے میں، کیا لطف ہے ایسے جینے میں، ہے شوق زیارت سینے میں، ہے شوق زیارت سینے میں۔ صد حیف کہ اپنا مدینے میں، صد حیف کہ اپنا مدینے میں، جانا نہ ہوا، جانا نہ ہوا، جانا نہ ہوا، جانا نہ ہوا۔ تیری یاد کو یاد خدا سمجھا، تیرے حکم کو حکم قضا سمجھا۔ تیری یاد کو یاد خدا سمجھا، تیرے حکم کو حکم خدا سمجھا۔ سمجھا جو نہ تھا سمجھا سمجھا، جانا جو نہ تھا جانا جانا، جانا جو نہ تھا جانا جانا۔ گوشی شریف، منی گناہ منا بگوش، منی میار منا بگوش۔ آ ہم مجبور ء شریف، آئی ء دگہ واجہ ء حکم داتگا۔ گوشتی، بس من دگہ ہچ نہ زاناں، منی مرضی ہے، من کسی ء لوٹاں شہر ء داخلہ کلاں، کسی ء نہ لوٹاں، نہ اعلان، برو، من حاکم آں۔ قافلہ شو، واپس تر رہے۔ لیکن اشی حالت ہر کس ء دیت، آئی چم ء ارس بند نہ بیتا۔ اشی بزگی، اشی تکلیف، بس بیچارگ واپس روگیں۔ ہر کسی کہ اشی حال ء اشکنتیں، آئی چم ء ارس بند نہ بنت۔ جیتے جی روضہ اقدس کو نہ دیکھا، افسوس۔ جیتے جی روضہ اقدس کو نہ دیکھا، افسوس۔ کبھی پوری نہ ہوئی دل کی تمنا، افسوس۔ خدمت خادم درگاہ نبی ہم کرتے۔ چونے چونے منی ارادہ اتاں کہ من اودا رواں رساں، ہما مردمے کہ رسول مسیت روپوکیں، ہما مردمے کہ منی رسول حجرہ پاک صفا کنوکیں، من شتگا آئی خاک پادانی خاک زرتا وتی سرا بانا کتگتا۔ خدمت خادم درگاہ نبی ہم کرتے، پاؤں تک ان کے مگر ہاتھ نہ پہنچا، افسوس۔ پاؤں تک ان کے مگر ہاتھ نہ پہنچا، افسوس۔ واپس بغداد ء رسے۔ بغداد ء ہر مردمے ء کہ اشی حال کہ اشکو درو پدرد بیتا۔ عزیزان محترم، اے سجہیں سال اشی ء پہ گریوگ۔ سجہیں سال نماز وانی، دعا لوٹی، شپانی نیم ء نالی تو فریاد کن۔ ہمیشہ منی لنٹ جاری صدائیں، ہمیشہ منی لنٹ جاری صدائیں، دل و جان منی بر محمد فدائیں، دل و جان منی بر محمد فدائیں۔ بگنداں، بگنداں جمال محمد، بگنداں، بگنداں جمال محمد، ہمے یا الہی منی مدعائیں، ہمے یا الہی منی مدعائیں۔ ماہ و روچ روگ ء دیر نہ بنت، سال پورا بی و پدا دومی سال ء قافلہ کہ پدا سفر حج ء تیاری کنگا لگتاں، اے ات قافلہ والانی گورا کہ خدا را منا پدا وتی ہمراہ بکنے۔ لہتی ء گو مزیری، پرچا کہ ممنوع ایشی واسطہ، اگر ما ای زیریں چو مبی کہ مئے سرا حاکم زار بگری، مارا واپس بکن۔ لیکن گیشتراں گو کہ اے بیچارگیں سخت ء دلارا، ایشی ء بزیر، ایشی دلا مپروشے، برتے گو۔ ہمراہ نی ضعیف، سال سجیں فراق مصطفیٰ ءِ توکا اشیا نالتا و فریاد کتا۔ عزیزان محترم، روانہ بی، سجیں راہ عشق رسول ءِ توکا درود شریف وانانے، نعت شریف وانانے، تا کہ بلے گوشی نزدیکا کہ مدینہ ءَ رسنت، گوشی او قافلہ والے، نی یک کارے بکن۔ گوشی چے؟ گوشی اے وھدی کہ شما آخری منزل ءَ کہ رستاں، گڑا چش بکنے کہ وتی تمامیں ہشتران ءَ قافلہ ءَ منا بدیے، من براں کوہانی پشتا چارینگ ءِ بہانہ ءَ۔ من ادا شمے توکا موجود نہ باں، بلکہ یکی بے منا بگندی۔ یکی بے بلکہ منارا بگندی تو شر نہیں، لہذا من رواں۔ آیاں گو تو پرچی تکلیف کنے؟ گوشی نا۔ گوشی تو وت کمزور ئے؟ گوشی من کمزور نیاں۔ چنانچہ عزیزان محترم، اے ہمے منزل ءِ سرا کاینت، دارنتے اور ایشانی ہشتراں زیری رو پشتا کہ منا کس مگندی۔ شپا وابا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجاز حاکم کہتے، شریف، لبیک یا رسول اللہ۔ قافلہ پدا اتکا اور عبدالرحیم پدا گونے، برو جلدی آئی را منع بکن۔ بلے تو زانے امبرا کجا شکلے توکا ایں؟ گوشی نا واجہ۔ گوشی امبرا قافلہ توکا نہیں، اشترانی چارینگا شتا۔ چمودا چی درگیج شوہازی کن واپس کن۔ کہت ادا کہ رسید، ہاں، گوشی عبدالرحیم کجی؟ گوشی واجہ مارا عبدالرحیم گون نہیں۔ گوشی شمے اشتر کجا؟ ما اشتر شوانگا داتگا۔ گوشی مئے ساربانا داتگا، چارینگا برتگنتے۔ گوشی ہما ساربانا بیارے منی گورا۔ اے قیل و قال کنا، اے وت یکی ہمراہ کن، وت ہمودا رو۔ بگندی عبدالرحیم اشترانا چارینگیں و وت نشتہ درچکی چیرا فراق مصطفیٰ نالگیں و فریاد کنگیں۔ گوشی عبدالرحیم تو پدا اتکے، من ترا نگوشتا کہ ترا را داخلہ ممنوع ہے؟ تو پرچی اتکے؟ گوشی او تو من ادا بھی درگیج۔ آخر بگوش من تئی قانونے پروشتا، تئی حکمے پروشتا، یا گناہے من کتا؟ ہرچے کہ ہستے نا، تو منارا بگوش تو سیتا کہ منارا معلوم بہ بی کہ منی قصور چی۔ گوشی من ترا ہر کسارا قصور بیان بکناں؟ ما حاکم ہاں، منی مرضی نہیں کہ تو مدینہ بیائے۔ چنانچہ قافلہ تمامینان اجازت رسی روگ ء، عبدالرحیم ء حکم ہمیشی پولیس اوشتارینتے کہ بلے واپس۔ عزیزان محترم، نی و بیچارگیں عبدالرحیم نیم جان بی۔ مردماں گو و ہمدا تڑپی میری۔ عزیزان محترم، اے جذبہ ء ہما مردم زانتیں کہ آئی ء سینہ ء توکا عشق ء آس روک بہ بیت، ہما مردم اے چیز ء سمجھت کن۔ پولیس اوشتاتاں پہرا سرحدش بست، اے مردش واپس کو۔ نی ول نیم گنوک، نی مغز بھی آئی، دماغ بھی خراب۔ نی روگیں واپس۔ زبان سرائیں مدینہ، مدینہ، خیال تہائیں مدینہ، مدینہ۔ تسلی دے بے قراریں دلانا، دوا و شفائیں مدینہ، مدینہ۔ زیارت منی خواہش و آرزوئیں، منی مدائیں مدینہ، مدینہ۔ ما قربان پہ تئی نام شاہ دو عالم، فدا پر تو ساہیں مدینہ، مدینہ۔ تئی سبز گنبد، تئی پاک روضہ، تئی سبز گنبد، تئی پاک روضہ، نگاہ تہائیں مدینہ، مدینہ۔ زبان سرائے مدینہ، مدینہ۔ خیال تہائیں مدینہ، مدینہ۔ عزیز محترم، عبدالرحیم واپس بغداد ءَ رسے، لیکن یک پنجرے یا ہڈانی گوشت آپ بیتگا اور مخلوق ءَ اے چارت نہ کو۔ ہر کسا را افسوس بی باز کہ اے نزانہ اے بدکار دنیا روگیں سلام محمد گا، اشی ءَ را پرچی اجازت نہیں۔ لیکن چونکہ دنیگہ زندگی ہست ات، اے سال ہم پورا بی، سیمی سال ءَ پدا سفر حج تیاری، قافلہ تیاراں، پیداگیں کہ واجہاں منا نہ برت گو۔ آیاں گو کہ بابا نی دوبرا تو واپس بیتگے، نی چو مبی شریف مئے سرا ناراض بی بی۔ لیکن قافلہ مردماں گو کہ نا، بزیر تے۔ ما ادا چہ واپس مکنیں۔ گوشی، بلے منا بزیرے، لیکن منا پہ دگہ یک پہ نمونہ یا بزیرے، منی واسطہ یک بلاہیں پیتی اڈ بکنے۔ منا پیتی تہا بکنے، پیتی قبل بکنے۔ اور یک اسباب و سامان منا بکنے ببرے۔ داں کہ مدینہ شہر توکا شما داخل نہ بیتا، منی قفلا را پچ مکنے۔ ما چیزی و نہ وراں، آفی تامے من نہ وراں، منا نہ پیشاپ ضرورتی، نہ پاخانے ضرورتی، نہ خوراک ضرورتی۔ عزیز محترم، پیتی توکش کو، بندش کو، بردش۔ ہما منزل ءَ پدا کہ کاینت رسنت، شپا شریف وابا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کئیت۔ شریف، لبیک یا رسول اللہ۔ عبدالرحیم پدا اتکا، برو اشیارا پدا بروک۔ بلے اے برا دگہ جاگہ شوہاز مکنے، اے برا پیتی تہیں۔ نی ایشی ءَ وت بزگ بی، گوشی، واجہ، گستاخی ءَ منی معاف بکن، من یک عرضے کت کناں؟ گوشی، بگوش۔ عرض منی ایشی کہ واجہ، اے بزکارا چاراں منی دل سینہ توکا ترکی۔ اے چوشیں تئی شیدا و عاشقے۔ من نزاناں تو چیا ایشی سرا ناراض ئے، تو ایشی را واپس پرچی حکم دے؟ تو نیلی ئے چیا کہ روضہ پاک را بچاری، تئی زیارت بکن؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ اے حاکم مدینہ، من اشیا چہ ناراض نیاں، پہ ناراضی نہ گلینگا یعنی۔ منی گلینگ ءِ سبب در اصل ءَ اشی انت کہ اے منا ہنچو دوست اے، اے منی ہنچیں سچائیں عاشق اے کہ اے کہ وقتے کہ مدینہ شہرا کہ قدم ایر کنتے، من قبر توکا آرام گپت نہ کناں۔ منی دل گوشی کہ من در بیایاں چہ قبرا، اشی دیما برواں بیاراں۔ نی منی و درآیگ ءِ وقت نہ، من و پردہ ءِ توکا آیاں، چہ منی درآیگا چہ گڑا بلے عبدالرحیم واپس برو شرتری۔ نی حاکم مدینہ ءَ را معلوم بی کہ عبدالرحیم ءِ درجہ چقدر بلند۔ صحبا روت قافلہ ءَ، قافلہ والا ایشی را کہ گندا ای حیران، ایشی را حال کہتا۔ یہ ہمیں ٹیم کنت تو کہے پورا ہما جاگہ نشان کنت کہ فلاں جاگہ۔ جست کن اشانا کہ شمارا عبدالرحیم گون ہے؟ گوشی، نا، عبدالرحیم اے سال مارا گون نہیں۔ گون نہیں؟ سامان شمے کجا؟ مئے سامان واجہ، یہ بسترہ ہے، پیتی ہے، فلانا ہے، فلانا ہے۔ شت ہما پیتی ہے سرا۔ گوشی، اشی قبلہ پچ کنے۔ قبلہ پچ کنے کہ توارا کہ عبدالرحیم کے خلت نصیب کتا، خلیل بنائینتا ما آئی ءَ را وتی۔ چارا منی خلیل کہ استیں امتحان توکا چقدر تک ثابت قدم بیتی۔ پدا خود فرمائنی کہ من امتحان بھی یک حبری نہ گے، چند حبرانی توکا من اشی ءَ را امتحان گے، لیکن منی خلیل ہر امتحانی توکا کامیاب درتک۔ فأتمهن، تمام امتحانی پورا کتا، یک امتحانی توکا خلیل منی فیل نہ بی۔ عزیز محترم، اللہ وقتی کہ حضرت ابراہیم علیہ السلام ءَ را اے لقب دات، واتخذ اللہ ابراہیم خلیلا، اللہ فرمائنی کہ ابراہیم نی منی خلیل ایں۔ تو فرشتیاں گو کہ اے اللہ، تو اشی ءَ را خلیل بنائینتا، حالانکہ اشی ءَ مال بھی استیں، مالدارے، پس مس استنتی، رمگ پسانی مالدارے، اولادی بھی ہستی، جنینی بھی ہستی، تو اے چطور تئی خلیل بیتا؟ اے چطور تو اشی ءَ را وتی خلیل بنائینتا؟ اے وہ مشغول ایں، جنا، چکا، مالا، ہمشان توکا میہ مان گیشتا بیچارہ، تو اے چطور تو خلیل بنائینتا؟ خداوند ذوالجلال فرمان کو کہ شما منی بندہ ظاہر چارگا، شما اشی دل دنیگا نہ دیستا۔ منی طرفا چی شمارا اجازت ایں، برو امتحان کنے بچارے کہ برابر منی خلیل، خلیل بئیگے لائق ایں یا نہ۔ تو حضرت جبریل امین علیہ السلام انسانی صورت کو وتا ایر کپ جالا۔ اے وھدی حضرت ابراہیم علیہ السلام نشتگا یا درچکی ساہگے چیرا، پس کوہانی سرا در چرگا اتاں۔ اور حضرت جبریل امین چو یک کرا اوشتات، اشی ندی جبریل آرا۔ تو ہما وھدی جبریل امین ءَ یک اللہ ءِ تعریف کو۔ بعض روایت توکا اتکا کہ گوشتی، اللہ۔ اور بعض روایت توکا اتکا کہ گوشتی، سبوح قدوس ربنا ورب الملائکۃ والروح۔ اے آواز کہ حضرت ابراہیم ءَ کہ اشکو، دنیا ءِ توکا کافراں، کافر اتاں، مسلمان نیست اتاں، اے چونیں آواز شیرینی پیداگے کہ منی محبوب ءِ نام ءَ گرگئیں، اے ہمیں آواز ءِ گوما چیت کہ جنت کبھی بے ہوش۔ خوشی آ چی کہ ہوشا کہیں گو آنگو چاری کہ اے شیرکنیں نام کیا؟ اللہ اللہ، ایں چی شیرین است نام۔ چونیں شیرینیں نامے، روح ءَ را زندگ کن، جان ءَ را زندگ کن۔ نی چاری چاری، ہاں، دور یک انسانے اوشتاتگ، اسپیت پوشے، ہمشی ءَ گوشتہ شو آئی ءِ گورا، گوشی من تئی قربان بباں۔ پدا یک برے ہمے وشیں نام ءَ بگر۔ من سیر نہ کتا، پدا یک برے ہمے وشیں نام ءَ را بگر۔ آئی ءَ گو پرچی بگراں؟ زاناں چے مپتے نا؟ گوشی نا بچار، منی اے پساں بچار، بازاں؟ گوشی باز۔ اشانی نیم تئی، بلے یک بری پدا بگوشی۔ سبحان اللہ۔ پدا یک بری بگوشی۔ گوشی بلے نیم منی گیم نہ بجے؟ گوشی نا، نہ بجے۔ گوشی اللہ سبوح قدوس ربنا ورب الملائکۃ والروح۔ حضرت ابراہیم علیہ السلام 4 فٹ چہ زمین چست بی، فریاد کنت، جذب توکا، لذت توکا۔ ہوشا کہ کئے گوشی، من سیر نہ کو، من سیر نہ کو۔ دگہ نیم منی مال ای بی تئیگے، پدا یک برے بگوشی۔ درستیں رمگ تئیگے۔ آ پدا کہ وقتی گوشیتی، پدا جذبے توکا کئے، پدا کہ وقتی ہوشا کئے، دست تمام مالانی چست کندا، گوشی پدا یک برے بگوشی، گوشی نی تئی مال ودرو ہمیشہ۔ نی تئی گورا چے ہستی، من مفتا و نہ گوشاں۔ گوشی بلے تئی سنچ پنچا من گنداں تو پساں سنبھالت نہ کنے۔ اے پسانی سنبھالگ ءَ تو نزانے، یکی اودا تچی، یکی اودا تچی، تو دلسیاہ بے، ترا نوکری لوٹی۔ تو دگہ یک برے ایشی ءَ را بگوش، من تئی نوکر بیاں، تئی پسانا سنبھال۔ ہاں، ابراہیم خلیل اللہ۔ چنانچہ عزیزان محترم، حضرت جبریل امین پدا یک برے کہ استے اللہ نام ءَ را گری اور جذب توکا کئے بے ہوش بی، پدا ہوشا کئے، گوشی برے من تئی نوکراں، پساں من زیران کناں، تو اللہ نام ءَ گران کن، من قربان بیان بیاں۔ حضرت جبریل امین گوشی، تئی پس ترا مبارک باتاں، ما تئی پساں چے کناں؟ ما جبریل آں۔ چوشیں یک خبرے بیتگا، ما امتحان آتکیں، واقعی تو خدائے خلیل ئے، واقعی تو اللہ دوست ئے، واقعی ترا تئی قلب توکا خدائے محبت موجود ایں۔ عزیز محترم، تو امتحانات حضرت خلیل علیہ السلام سختا چہ سختریں امتحان بیتگاں۔ ضرورت نہیں کہ ما تفصیل توکا برواں کہ منا وقت بھی اجازت نہ دنت اور باندا شمارا مہلا بھی پادائیگی اور تمام عید کاروبار کنگی آں۔ من صرف ہمیں عید گوما کہ متعلق یک امتحانے آئی شمے خدمت پیش کناں۔ عزیز محترم، مزنیں چیز کہ استیں قربانی، قربانی کہ استیں۔ حضرت ابراہیم علیہ السلام کہ ما ای عیدا را گوشیں عید قربان، ای بھی دراصل حضرت ابراہیم علیہ السلام امتحانی بیتا زبردستیں، ہمائی یادگاریں کہ خدایا مروچی ایر کتا مئے سرا۔ چنانچہ عزیز محترم، آئی صورت ای بھی شمارا معلوم ہے کہ حضرت ابراہیم علیہ السلام آرا حکم ہمیں رستگ ات کہ وتی جنیں آدم بی بی ہاجرہ را گوں وتی شیر مچیں چکا اسماعیلا ملک شاما چی بزیر، مکہ علاقہ ءَ برو یلو بدے اور ہمودا چی واپس بیا، چکا بھی نہ ترینے اور اشاں تنہا یلو بدے، نہ اودا لوگ، نہ مردم، نہ آپ، نہ کشار، ہچ نیستیں، یک ڈنے برو اشاں دور بدے بیا۔ یہ کسانی امتحان۔ اور حضرت ابراہیم علیہ السلام ءَ ای چک ہم پیری ءَ بیتگا، 90 سال عمر ءَ رستگنی اسماعیل پیدا بیت۔ دنیگا چکے نہ چارتا وتی برابر، دنیگا چکے خبرے بھی نہ اشکتگا۔ اور اللہ گوشی کہ چکارا وتیگا ماتے گوما ببر وتا چی بسند۔ لیکن تعمیل حکم الہی کن۔ تو ہمودا حضرت ابراہیم علیہ السلام رودی تو مزن بی۔ وقتی کہ آ 8، 9 سالے کہ عمرہ رسے، پت ہر سال آئی چارگا کئے، نی کسان مزنے کمو تریت، پتا دوست بی، پت ترینی یک ساعتی پدا رو لوگا، پدا وتی ملکا شاما رو، پدا سال سرا کئے۔ آخر ہمیں 8، 9 سال عمر توکا ات، یک شپی واب گندی۔ خداوند ذوالجلال واب توکا حکم دئیگیں، اے ابراہیم، منا، منی نام سرا ہما چیز کہ ترا دوستریں قربانی بکن۔ حضرت ابراہیم علیہ السلام صبح پاد کے 100 ہشتر قربان کن خدائے نام۔ شپا پدا واب گندی کہ ابراہیم، من ترا گو قربانی بدے، تو نہ دا۔ اے اللہ، ما 100 اشتر قربان کو۔ نہ، ہما دوسترین چیزا وتی قربان بکن۔ حیران بی کہ چی، دومی روچا پدا 100 اشتر قربان کا، معمولی حبرے نہیں، 100 اشتر قربان کنگ معمولی حبرے نہیں۔ لیکن شپا پدا واب گندی سیمیگا کہ ابراہیم، حکم تعمیل نہ کو تو۔ دلا وتیگا پٹ بچار کہ تئی دل توکا منا چی رند ترا کئے دوست، ہمائی قربان بکن۔ نی سمجھتے کہ اے دل توکا حضرت اسماعیل کہ منی لخت جگریں، دگہ کس نہیں۔ عزیز محترم، شت، شت عزیز محترم، بی بی ہاجرہ گورا، اسماعیل ماتے گورا، گوشتے، البسی ولدک احسن ثیابہ۔ اے اسماعیل مات، مرچی اسماعیل ءَ را شریں نوکیں گد گورا بدے۔ گوشتی، خیر اسماعیل، خیر؟ فإني ذاهب به إلى ضيافة۔ مرچی من ایشی ءَ را یک دعوتی ءَ، یک مہمانی ءَ براں۔ مات خوش بی کہ مرچی پت چکا را دعوت ءَ بارتے، جانے ششتے، نوکیں گدے گورا دا، سرا آئی گا تیل مشتے، سررند شکی جتے، اور حضرت ابراہیم علیہ السلام ءَ چیرکائی ءَ یک کارچی بھی گونے اور یک سادی بھی گونے۔ اے وھدی شیطان ءِ لاپ ءَ گوشے آس روک کہ اے ڈولیں قربانی دنیا ءِ توکا بہ بی، من و مراں۔ خدا ءِ نام ءِ سر چک قربان کنگ بہ باں، گڑا منی و جگر ترکی، من و مراں، من و بدبخت بیاں۔ نی کئیت۔ نی پت چک کہ استی درکی پت ءِ دیما چو سٹ کنانی روگیں، پشتا پت کہ استی پیداگیں روگیں۔ چک نی گلیں، مرچی دعوت ءَ دیما۔ ابلیس کئیت ابراہیم علیہ السلام ءِ گورا، گوشی، ألا ترى اعتدال قامته؟ ابراہیم، چک ءِ وتی قد و بالاد ءَ بچار، چونیں شریں چکے۔ صورت ءَ بچار، سٹ و دوران ءَ بچار۔ گوشی، درستاں گندگا ئے۔ ترا دل بی تو اے بکشے؟ شیطانی گوشگے۔ ترا دل بی تو اے بکشے؟ گوشی، ولكن أمرت بذلك۔ منا ہنچیں ذاتی ءَ حکم داتا کشگ ایشی ءَ کہ آ منا چرشیا چہ دوسترے۔ سبحان اللہ۔ آ منا چرشیا چہ دوسترے۔ شیطان ناامید بی، گوشی، پتارا من بڈت نہ کو۔ شو بی بی ہاجرہ ءِ گورا، حضرت اسماعیل ءِ مات ءِ گورا۔ گوشی، كيف تقضين ذهاب إبراهيم بابنك؟ تو ادا نشتگے گلے، چک کجیں؟ چی چک پتا برتا؟ کجے برتا؟ دعوتا۔ دعوت ءَ نہ برتا، کشگ ءَ برتا۔ فرمائنی، لا تكذب علي، دروگ مبند خبیث۔ هل رأيت أبا يذبح ابنه؟ کدی پت وتی چکانا وتی دستے گوما کشاں؟ چشیں دروگ بی؟ گوشی، نا، اے کشگا برتگی۔ گوشی، پرچی کشی؟ تی پت کدی وتی چکارا نہ کشی۔ گوشی، آ گوشی کہ من خدایا حکم داتا کہ بکشی۔ بی بی ہاجرہ جواب گوشدار۔ گوشی، النبي لا يؤمر بالباطل، نبی آرا کدی غلطی حکم نہ رسی۔ اگر ابراہیم آرا اے چک رستا، گڑا من و منی چک دوئیں قربان خدائے نام سرا۔ ترک رضای خویش کنم بر رضای دوست۔ یک رضا، یک خوشی منی دلے گے کہ من گوشاں منی چک بھی منی دیما بہ بی، منی لوگ واجہ بھی منی دیما بہ بی، منش بگندا۔ لیکن یک رضا منی مولا ہے کہ گوشی چکارا قربان بکا، من وتی رضا یارا ختم کنا، وتی رب رضا سر راضیاں۔ ترک رضای خویش کنم بر رضای دوست۔ شیطان ءَ دی کہ بی بی ہاجرہ طرفا چہ ہم من ناامید بیتوں۔ نی اتک اسماعیل ءِ گورا، آ سٹانی روگ ءَ۔ گوشی، إنك تفرح وتلعب، تو باز سٹ دور کنگا ئے، گل ئے مرچی۔ چیا؟ گوشی، من دعوت ءَ مرچی روگ ءَ۔ گوشی، تئی پتا بلائیں کارچے گونے، تئی کشگ ءِ واسطہ ترا برگ ءَ۔ گوشی، بس کن، چشیں ہبر نہ کنے۔ منی پتا منارا سک دوست بی۔ ہچ پت وتی چکارا کدی نہ کشی، گڑا منی پت منارا چون کشی؟ گوشی، آہائی وتارا دوست بی، بلے آ گوشی، ما خدائے نبی آں، خدایا منا حکم داتا کہ ابراہیم ءَ اسماعیل ءَ را شہید بکاں۔ لوٹت ابلیس ءَ کہ چکارا انگت دگہ گیشتر نمونہ ءِ سرا راہ چہ بٹگلینی۔ حضرت اسماعیل علیہ السلام ءَ سنگی چست کو جت شیطان۔ پدا نزدیکات پدا آئی ءَ را جت، پدا نزدیکات پدا آئی ءَ را جتی، سئے جاگہ آئی ءَ را جتی۔ اے ہما سئے جاگہ کہ حاجی رو سنگ جن شیطان۔ اتکا منائے میدان ءَ رستگ پت چک۔ نی پتا وتی دل ءَ گوشت کہ چاراں باریں منی چکارا نی ما حال دیاں کہ منی مہمانی و دعوت ماوت نے، خدائے حکمے، چاراں چک چی گوشی۔ یا بنی انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اے منی فرزند عزیز، من یک وابے دیستا اور واب توکا منارا ہمے پیدارگ بیتا کہ من کارچ زرتا ترا ذبح کنگا۔ اور اے واب مطلب ہمیش کہ خدا منا حکم دئیگے کہ من ترارا قربان بکناں۔ فانظر ماذا تری، نی تو، تئی صلاح چی ایں؟ تو چی گوشے؟ مزنیں مردے نے، عقل والے نے، کسانیں چکے، 4-5 سالے چکے۔ لیکن چکے جواب گوشدار، گوشی ابا، معلوم بی تو شپا باز وپسے، خدائے دوست باز نہ وپساں۔ اگر تو مہ وپتینتے تو اے واب نہ دیستے۔ خواب را با دیدۂ عاشق چه کار، خواب را با دیدۂ عاشق چه کار، چشم او چون شمع باشد آشکار۔ چشمہائے عاشقاں را خواب نیست، چشمہائے عاشقاں را خواب نیست، یک نفس آن چشمہا بی آب نیست۔ خیر ابا جان، منی اے حقیریں جان اللہ دوست بیتا، قبول کنتے؟ ازی بہتر نباشد در جہانم کہ قربان خداوند است جانم۔ یا ابت افعل ما تؤمر، ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ ابا جان، خدائے حکم جلدی تعمیل بکا، انشاءاللہ تو گندے کہ من چتو صبر و سکون گوما قربان بیاں۔ ہاں، حضرت ابراہیم سمجھت کہ ہما وہدی کہ من چکے واسطہ دعا لوٹتا بیتا کہ اللہ من ہنچیں چکے بدے کہ آ چک صالحے ببی، خدایا منی دعا قبول کتا، من صالحیں چکے داتے۔ آ دعا من لوٹتگا کہ رب ہب لی من الصالحین، اے اللہ من صالحیں چکے بدے۔ الحمدللہ کہ خدایا من صالحیں چکے داتا کہ مرچی خدائے دیما قربان بیگا وتا پیش کنگے۔ پدا گوشتے کہ ابا جان، منی دست و پادانا اگر تو بندے یا توری نہ بندے، تو وہ نہ سر، بلے احتیاط ہمیشیں کہ تو بہ بندش۔ پرچے؟ بہ اے واسطہ بلکہ من گوشاں انسانی ہما کارچ کہ است، تیزیں کارچ رگانا کہ بری، بلکہ منی دست و پادی بسری اور خون چیزی قطرہ تئی گدانا لگی، پلیت مکن۔ اگر خونم بریزی غم ندارم، زاں ہمے ترسم۔ اگر خونم بریزی غم ندارم، زاں ہمے ترسم کہ ناگاہ دامن پاکت شود از خونم آلودہ، کہ ناگاہ دامن پاکت شود از خونم آلودہ۔ ابا جان، دومی منی وصیت ہمشی کہ منی دیمارا دیم پہ چیر منوا، من کشکائی موا۔ پرچے؟ آخر من تئی چکاں، تو من دوست بے، تئی دل توکا منی محبت است۔ نی اگر تو من دیم پہ شکین مکنے تو من چہرہ کہ تو گندے تئی دست لرزاں، تو من کشت نہ کنے۔ خدائے حکم تعمیل توکا دیر بیتی۔ تئی سرا رحمت و شفقت پدری غالب کئیتی، لہذا منا دیم پہ چیر گواپی۔ اور ابا جان، ہما کارچی کہ ترا گونے پیسرا چہ چیرکائی برو، چے تیزی بکا، کنٹ مبی، تاکہ جلدی فیصلہ بہ بی، پرچا کہ اگر کنٹیں کارچی بی، منا کم و تکلیف گیشتر بی۔ ابا جان، اے وھدی کہ من شہید بیاں، گڑا منی خون آلودہ پشکار ببر منی اما جانا بدے۔ اور بگوشے، اصبری علی امر اللہ یا اماہ، خدائے حکم سرا اما جان صبر بکن۔ اے ہنچیں ہبر اتاں کہ مردمانی کلیجہ پارا پارا کنوکیں ہبر اتاں۔ حضرت ابراہیم علیہ السلام وتی چکارا ہمائی وصیت مطابقا دیم شکین وا۔ اللہ فرمائنی، فلما اسلما وتلہ للجبین۔ پت چک ہر دو کہ وقتے کہ حکم خدا تعمیل حاضر بیتا، تیار بیتا، وتلہ للجبین، اور آئی را پیشانی زرتی، آئی زمین سرا ایر کو، دیم شکین کتی اور کارچارا کشتی، رگانی سرا گردنے گا کہ ایر کتی، تو رگان کارچ نہ برگے۔ چیرا چی حضرت اسماعیل آواز دا، ابا جان، انگت تو من امتحان کنے، کارچے دپا بزیر ابا، پشتا مزیری۔ کارچے دپا بزیر، کارچے پشتا مزیر، من وہ خوش نصیبی ہے کہ خدا نام قربان دے گا۔ ابراہیم علیہ السلام چم ارساں پر، گوشی، فرزند، اے کارچے دپ ایں، کارچے پشت نہ ایں۔ چاری اود کشا سنگی است، جتی سنگارا ہمیں کارچارا سنگ دو کپ۔ غصہ توکا گوشتی کہ سنگارا دو کپ کت کنے اور رگانا برت نہ کنے۔ حکم خداوندی ء کارچا آواز دا کہ ابراہیم، من چون بکناں؟ تو گوشے اسماعیل رگانا ببر، بلے منی خالق گوشگے کہ یک میدی نقصان نہ کنے۔ ہمینچکا آواز کہتے، ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ ما آواز دات کہ اے ابراہیم، بس تو وتی واب راست کو پیداشت، تئی واب قبول بیتا، تئی قربانی من قبول کتا۔ اور ما ہمینچو من چارگی ات، تئی گو تئی چکے دوئینانی امتحان توکا شما کامیاب درتکے۔ بیا، اشیں تئی واسطہ جنتا چہ من یک جانوری دیم داتا، بزیر ہمشی ءَ را بکش۔ چک جاں چاری تہ جبریل امین جنتا چہ یک بلاہیں گویا کہ جناوری گونے۔ زرتے ہما جانورا را ذبح کتی۔ بس ای سنت خلیل قیامت تک مئے سرا جاری بی کہ شما ہم ای یادگار ابراہیمی را تازہ بکنے اور ہمیشہ یا سال سرا یک بری یا قربانی بدیتا۔ وفدیناہ بذبح عظیم۔ ما فدیہ دات آئی را یک زبردستیں قربانی ہے۔ جنتا چی یک جناورے، یک گرانڈے آرگ بی اور ہما ذبح کنگ بی۔ عزیز محترم، دراصل مارا وقتی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را کہ جست کنگ بی، صحابہ جست کو کہ ما ہذہ الاضاحی یا رسول اللہ، اے اللہ حبیب، یہ قربانی چی انت کہ تو مارا حکم داتا کہ بکشے شانا؟ فرمائیں، جواب داتے، فرمان کتے کہ سنت ابیکم ابراہیم، شمے پیرک ابراہیم علیہ السلام یادگار ہے کہ خدایا گوشتا کہ ایشی را زندگ بدارے تا قیامت تک۔ چنانچہ عزیزان محترم، قربانی ءِ مسئلہ شمے دیما ما بیان کتا بیتگاں، لیکن یہ مسئلہ را پدا دوبارہ شمے ذہن ءَ تازہ کناں کہ باندا شمارا قربانی کنگی ہیں۔ ہر مردمے کہ یہ سمجھی کہ ما قربانی بدلہ قربانی پیسیانا فقیر و مسکیناں بدیاں، آئی قربانی نہ بی۔ ادا خون ریچگ مراد، خون ریچگ ضروری ہیں۔ حدیث توکا آتکا کہ عید روچا، عید نمازا چہ رند تمامی عبادتاں چہ مستریں عبادت کہ استیں قربانی خون ریچگ۔ اولی قطرہ زمینا نہ کپی، پیسرا تی گناہاں خدا معاف کن۔ انچی زبردستیں عبادتی قربانی۔ اور چنت روچا قربانی بی؟ قربانی سئے روچا، باندا، پوشی، پرم پوشی۔ باندا عید نمازا چہ پیسر قربانی جائز نہیں، عید نمازا چہ بعد۔ ہر مردمے خود کشگ زان، وتی کشگ آئی بہتر۔ خود کشگ نزان، دگری کشیتے تو آئی گورا اوشتگ کہ استیں بہتر۔ اور دعا شمارا من سوج داتگا کہ اے وھدی کہ جانورا را واپیننت، گوشگ لوٹی کہ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ وبذلک امرت وانا اول المسلمین۔ نی وقتی کہ کارچ گٹا ایر دیگ بی، بسم اللہ، اللہ اکبر، اللہم تقبلہ منی کما تقبلت من حبیبک محمد و خلیلک ابراہیم۔ اے اللہ، تئی نام سرا من اشیارا قربان کنگایاں، تو وتی فضل و کرما چی اشیارا قبول بکن، ہنچو کہ تو وتی حبیب محمد قربانی قبول کتا، ہنچو کہ تو وتی فضل و کرما چی وتی خلیل ابراہیم قربانی آرا قبول کتا۔ اے ہما مردمے کہ اشی اے عبادت کہ استیں خدائے گورا مزنیں اجر و مزنیں مزد و مزنیں ثواب دارے۔ قربانی ہرچند کہ فربہ بہ بی، ہرچند کہ پہ زور بہ بی، آئی درجہ و ثواب گیشترے۔ سمنوا ضحاياكم فإنها على الصراط مطاياكم۔ فرمائنیتے کہ قربانی آرا وتیگا پہ زور بکنے، پرچا کہ قیامتا شمے سواری کار دینت۔ بہرحال عزیزان محترم، تو باندا شمارا چے چے کار کنگی؟ فجر نمازا چہ بعد غسل کنگی یا پیسرا غسل بکن، صافیں گد گورا بکن، ششتگیں بباں یا نوکیں بباں گورا بکن، خوشبو بجاں وتارا۔ اور بہتر ہمشیں کہ باندا عید نماز تک ہچ مور۔ مستحب بے۔ عید نماز تک، تانکہ عید نماز نہ ونتا، مستحب بے کہ ہچ مور۔ قربانی ترا ہست یا نیست۔ اور پدا عیدگاہ روے، ہما جاگہ کہ گیشتر مردمانی اجتماع بہ بی، ہرچند کہ گیشتر، پرچہ عید مقصد ہمشیں کہ اجتماع ہمودا کہ باز ایں، ہمودا عید نماز ادا کنگ بہ بی۔ تو اودا عید نماز اور عید روچا باندا کسے کہ اشراق عادت کتا وانگے، باندا اشراق نماز نہ بی، نہ ادا نہ عیدگاہ، آئی اشراق وانگ جائز نہیں باندا۔ باندگی کار شمئے ہمیشاں کہ وتی غسل ء، وتی تیاری ء، انچو کہ اعلان بیتا، مزنیں اجتماع لیاری توکا گبول پارک بی، اودا من وت نماز دیاں، اور ادا ہم 8:30 بجہ نماز بی، اودا 9 بجہ نماز بی۔ بہرحال، لوگا چہ کہ درکائے دیم پہ عیدگاہ نماز وانگا روئے، تو سجیں راہ تکبیر وانان بے، برو سکا سکا، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد، سکا سکا وانان بے برو۔ اودا نماز کہ ونتے، خطبہ گوش داشتے، پدا اودا چہ کہ واپس ترتے، دگہ دومی راہیا چہ وتی لوگا بیا۔ ہما کشکا چہ کہ شتگے، آئی یلو بدے، دگہ کشکیا چہ لوگا بیا۔ دو کشک بہ با، روگے دگری، آیگے دگری۔ نی کائے، نی وتی قربانی آرا ذبح بکن۔ اور اگر تئی نفس توکا برداشت طاقت ہستیں، تو پیسرا وتی ہما قربانی ہے، گوشتا چہ ٹکری پچ، ہمود ہمائی گوما دپا بوج بکن۔ اگر نہ، ہر چیزی گوما دپ بوجے، ترا اجازت ہے۔ بہرحال عزیزان محترم، قربانی ہے پوست کہ ہستیں، کشوکارا آئی کشگ ء عوض ء دئیگ جائز نہیں۔ آئی را وتی طرفا چہ پیسہ بدے تو، لیکن پوست آئی را مدے کہ قربانی پوست جائز نہیں کہ پہ کشوکارا بدیے۔ قربانی پوست کہ ہستیں، مصرف آئی خیرات کنے، تاکہ تمام چیز خدائے بارگاہ مقبول ببنتے۔ قسمت دگہ سالے۔ اللہ تبارک و تعالی مارا شمارا وتی فرمانانی سرا عمل کنگے توفیق بداں۔ اللہ تعالی مئے گو شمئے گناہانا معاف بکاں۔ اللہ تعالی مئے گو شمئے قلب توکا حضور اکرم صلی اللہ علیہ وسلم محبت نصیب بکاں۔ اللہ تبارک و تعالی اے مبارکیں شپ توکا اللہ تعالی مئے گو شمئے دعایانا قبول بکن۔ چیزے دعائے درخواست انت۔ اللہ۔